Hello, this is Microphone Media. Please like, subscribe, and share. Thank you. إنها باللي دهان دويلكم دهان هاديركم لا أعلم ذلهم سمعتنا سلام نأخذكم يقول زي مايكروفون ميديا ين مايكروفون ميديا هادش زونكم كعامن قاعد احنا مساهم نالنا ناي كل شعب المستي نزبيت سمنا أكال كوين كوكت كتسولو سبسكرايب زي جوركم سبسكرايب ورو لايك جبروا وسمعتي لايك انت جركم هو شعب مجرشة عام سمعوه بتعمي أجداس زوانا حبريتا مستراوي حبريتا أيو ناي أورومو بلسجنا زشرحوه نوح جزء حالملو أبي أحمد كعم خبص أن تجميرو حلمي كيح بحري ينيرو كيح بحري ناي إثيوبيا ناي مقبار حلمي تغلاي منستر قوانية كلمة مبالي زنبر يبلله نسونا وخاتون كنبلينا بزعبا تقراي بزعبا سراوي تقراي بزعبا إيرترا زي قري نجر يزمس ذلو هزبنا سمع اللو زي قر نجر زي نقولكو نفتو زرزرو حل فيه الشعب مجرى الشام سنة تصنعو هزبخ عامك سمعو عقب ونخولنا عبي أحمد عقب انت زي ولوخ عامت هزبنا من تخدالو سلازي حقز يوتيوب بسفحين من تزرقحو لايك ناقوركم اتو سمعتي لايك جيركم جمروا مخياتكم كترسعوا سلو تخلو مجمري انتاتو تلهم زي انت تسمعون تلهم تالايك في المتواعية زي نقولكو نفتو زرزرو نهلفت سمعتي عبي أحمد زولو زلو ناي بهسان النتي جميرو حلمي ودي درقي يندي زبها عبي أحمد تحلمو يو ناي درقي حلمي يزلو كأيح بحري مالت إرترابو ملأ ناب إثيوبيا خم كدما من اللاسيو حلمي نيرو يزبل زلو بدحريخ عامها إذن علو زبهالو يما خروو زلو ناي قدم مروخات زنبرو نبدلا جمدا نغرما برو كالتون ببزحات زما خروو له دا يمي لما خيرمو تمنيام حرا إليتون بشعو غزي شرح انت سرح انت له قدمتنا اي تግራይ زنبره وق زنبره جميره اي زنبركم زلو التاريخ غوديكم كتبلو زي تاريخ زين تسمعوا انت لهم بفلاي ارتراويان كعامه غوديكم كتبلو እና እንታይ ዝብሉ ዘሎ ቅድሚ ትውግእ ናይ ትግራይ ምጅማሩ ኮነ ኢሎም ዝሸርሕዎ ቀይሕ ባሕር ሕልሚ እንተልዩ እኳ ናይ ትግራይ ሽዑያዎም ሰራዊት ዝበሃል ኣይነበረን ግን ብጣዕሚ ይፍራሕ ስለ ዝነበረ ትዱሮን ዝበሃል እውን ስለ ዘይፈልጡ ዝነበሩ ዝኹለይ ሰራዊት እውን ክንምልምሊና ገለገለ ዝበሃል ስለዘይ ኣብ ርእሶም ስለ ዘይነበረ ዝኽገብርዎ እቲ ሰራዊት እውን ውሽጢ ዝነበረ ጀነራላት ናይ ትግራይ በዝሒ ስለ ዝነበሮም ላዕለዋይት ኣዘዝቲ ዝነበሩ ኣብ ናይ ኢትዮጵያ መከላከያ ሰራዊት ናይ ትግራይ ተወለድቲ ስለ ዝነበሩ ዝኸውን ኮይኑ ኣይስምዖምን ነይሩ ማለት ተዘውፅሕዎ ዝኒሄ ኣብ ትግራይ ዕንወት ከብፅሕ ዝኽእል ኣይመስሎምን ነይሩ ግን ከ ንኤርትራ ንምውራር ጠቅላይ ሚኒስተር ተኮይነ ኤርትራ ክወርር እየ እዩ ዝብል ነይሩ ምስ ትግራይ ውግእ እንተይገበረ ብድሕሪኡ ኸ ትግራይ ደለዩ እንተተፃልኡ زي بدم جركم سمعوها بفلاي إرتراويان تجراي مستوم مراحتي إرترا زدالي أنت تسألون ناي إرترا نسأنت ناي إرترا لعلاوينت نقدر الدرز يقربوا يوم إشي أيولو خاني يوم كالي من مارس أتحسب لك كامبري تجراي النهالوت إذا سراويت مكالكيا وشتزلو ناي تجراي سراويت النهالو إرترا خطور راي تخيلنيها ما نم أي فقد الكانيو إلمو انتهاي كده أخن قبرنا خيال إلم تماخيرم زي ورا أيكون النوري لكم زلنا بدم بجيركم مساراتكم تحسوس لزلوكم يو بفلايك عامة كم تزولكو إرتراويان زغونكم بالعريوت تمنايم حارة إليت تمناي أورومو إليت ناي كدم زنورو نقدان درجاتشو نبادو الله خمزو لكم زلوكو أب إحادك زنورو تماريخم بإرترا تماريخم بناي تقراي سراويت الحارة عامة سلطان عبي بيتي تأزازات عززت نخوخونو جنرالات كونريلات منامن جيرم ومزنورو ويك عما أفتو توكلت هزبي كم النبادو لازم جمد أخوة زمسلة نايتو عفو قبائي خوين ناي تبقى بارلاما ننوح جزاز تقمته دا يمزل وزلو ني إيرترا أمنا ني إيرترا
عاوزي أبدا بحزولي نيرترا انتايلو يخم انت بدحري يوم وسينمو نيرترا حزم سي نتجراي نمورار زوسونو تجراي الشيولنا نيرترا نخون ورر أي فقد الكان يوم سلوز والويو نايم حارة إليتون ناي أورم إليتون بدحري خدا ناب إيرترا عينم وزيرم ناب إيرترا عينم ززور وخه ناي جاراس على عينا نيو زدلك كجنزب كنبكعينا زدلك كزسوا سراويت كنا متسينا تراح نسخة خلت كان ما ياخو من هيوكا حزكا ملو حيلخا حزكا حجزنا ني زناي تجرايزن نيو سراويت أو سراويت وش تزلون أو سينا باريرنا الصاروخ نجبرهم تجراي كعامة بتعامل زي دخامات كل الكنجبرة حنا خاتوا قبل ناب إيرترا جزء زوزورو بتوم إليتات جيرو كعامة هذه أب لندن نبقى لما لازم نور سمانك سووا عم سلدي دلو خويه نايم حارة إليت تأثيرهم زنورو أب إيرترا خوينم تقاومتينا زولو زنورو نا إثيوبيا سلزبل زنور عبي أحمد نا أمنو إنا سوأيزي أمون نيلم ني بريزيدنت إسياس أفور كعامة أمينم ناب تجراي زومتو ني مس إيرترا أركنت جيرم كنورو يكونن نا إيرترا سراويت حيزوم ني ناي تجراي زلو حزبي منسي كل نجر مسدخمه ني إيرترا بقللو خورا يخليه مجمريا ون جميرو إيرترا بقللو بباز حسب كنورو من خلينا جن كتجراي يحلفو عن زبعنا ناي إيرترا زيات هنساتهم زول وقالية زبعنا ورديا دزبهال زبعنا ناي إيرترا ناي تجراي حزبيو ناي تجراي سراويتو نيولن شو سراويتي نبرن ناي تجراي تولدتو نيولن ناي تجراي حزبيو ناي تجراي حزبي ناي إيرترا نصانت ناي إيرترا لؤلاوينت زبعنا ايو ويكعما وارديا ايو اي حلفو خانيم سلازول ويو سلازي عبي احمد مس زغلي يسون تبل انتلو زغلي اسمران تملالس انتلو زغل فوتي ويكونن كتقوملو يتهليو دحر تجراي دكيقنا بدحريو حزب ملو خدغفنا ايو ني إيرترا خامو ودياو كنوراينا إساياس كوغدلو وزي كاب مجمريا معال تجميرو بريزيدنت إساياس كاب سلطان كوردلو إيرترا مليسنا ناب تجراي مالتنا بإثيوبيا كنحاوسالنا إلم يمتل إلم نيرو سلازي أفت مجمريا دحريو تطورنت مستجمره أبي كم زبسحه انتهي تقودات كم زبسحه انتهي كم زغانه تفولتو ويخم أو عاتيه زرزر يكيدن ساتمون بزح سلن فولتو بزوري وون منم نجر مدقامة يدلي النانيو هذا خدعة انت عيوم زحاسو زلو انت لكم مني حاجة عينة تأثر هزون زلا تزلا ني تجراين ني إيرترا نتفئيو ني إيرترا نمورار مجمريا تجراي مدخامة لكا هذا بلو يوم زمخرو ولو اتو ناي تجراي سراويت بتين كام يخون بفلالي خام يخون جنزبيو كام يخون تواقي خام يخون زجبر كاجيركا ناي تجراي سراويت كوكا علوو إيرتراون بعصب خبابي خورر اللوو واناجن ناي إيرترا خيد كان مورار يكونن هزون تغنى ازو سراويت TDF النحلو إيرترا خنورر سلذين خيل ميقارارو بسلذلو مسفاندو ركب فتيرو سلذلو ناي شعبيا سراويت زولوون ساتم كن مورار كبيديو بفلاي تجراي اندحر ناي تجراي حزبي ناي تجراي سراويت ناي تجراي مراحتي اندحر زي تحوابيرهم بفلاي كعامة ناي تجراي حزبي دقاقيمم زولو وتمناي أورومو إليت ناي تجراي حزبي إيوم زولو حق خاميو مغنياتهم ناي سراويتام ناي حزبي إيو اتو زمرحم كل نجر زقبرم بتو حزبي إيو سلازي انتا ام غزلي زلو ناي تجراي حزبي خدقق اللو كبتن اللو كقرارص اللو معراب تجراي نبينو صلمت نبينو هزتنا إيرترا حيزات الله زبحال زلو نسون نبينو غيركا بدبوب تجراي كم زلو ني خمت زنيو بليونات نتخفلم عين جزاني لم زنيو زغل لي كجبر كاوخه حجز تجاري نسئنن زي عجوجو زولو شماغلتات جنرالات ناي تجراي نيهو 5-6 زخونه بديس أبابا اتوم هذا عام نوعو 5,000 حنكفلكم هنا قلوون كنقلبكم هنا
ዘድልየኩም ጫማን ክዳንን እውን ክወሃበኩም እዩ ካብኡ ከዓ ብዙሕ ገንዘብ ንቤተሰብኩም እውን ፌደራል መንግስቲ ክድጉመኩም እዩ እናበሉ መናእሰይ ናይ ደቡብ ትግራይ ክወፁ ዝልምንዎም ዘለው ከምኡ ጌርና ክንረክብ ንኽእል ኢና ትውግእ እንድሕር ተጀሚሩ ከዓመ ናይ ትግራይ ህዝቢ ውግእ መሪርዎ ስለ ዘሎ ናይ ኤርትራ ህዝቢ እውን መሪርዎ ስለ ዘሎ ብርጌድና ሓመድ እውን ምሳና ስለ ዘሎ እቲ ናይ ዓፋር ነፃ አውጪ እውን ምሳና ስለ ዘሎ ብቐሊሉ ክንደዳኽሞም ንኽእል ኢና ዋና ብምንታይ እዩ ተኣማሚኖም ነው ህዝቢ ንሳቶም ብሓይሊ ኣየር እዩ ተሎ ዝተባሃለ ክንዕኑ ንኽእል ኢና ህዚ ከዓመ ወርቂ ዝኾነ ግዜ እዩ ዝኒሄና ንምንታይ ወርቂ ዝኾነ ግዜ ዝብሉ ኣለው ትራምፕ እዮም ስልጣን ዝኒሄው ትራምፕ ንኣና ጥራሕ ኣይኮነን ኣብ ኣውሮጳ እንኳን ትሕጊ ክኽበር ኣለዎ እናበሉ እዩ ዝብልሉ ይኸው ዩክሬን ክራሚያ ዝበሃል ናይ ኬቭ ናይ ኬቭ ኢለ እቲ ዋና ከተማም ናይ ዩክሬን ኣካል ዝነበረ ንሱ ናይ ራሻ ይኹን ኢሉ ወሲኑሉ እዩ ዘሎ ህዚ ናይ ራሻ ክኸውን ወሲኑሉ እዩ ኣብ መን እዩ ዶናልድ ትራምፕ ንሱ ከዓመ በየዓዱ እናኸድጉ ገለ ክንሕዝ ኣለና ሓደ ግዜ ግሪንላንድ ክንሕዝ ኣለና ሓደ ግዜ ዝተፈላለየ ብቻ ስለ ዝብል እዚ ዓድል እዚኣ ክንጥቀመላ ኣለና መማኽርት እነውዎ እዮም ሃይማኖት ጴንጤ ገይሩ ዝኒሄ ጴንጤ ኣይኮነን እዙ ጴንጤ ተዝኸውን ጥዑት ጴንጤ ተዝኸውን እኮ ሓደ ዓብዪ ነገር እዩ ንሱማ ዓብዪ ነገር እዩ ነይሩ ከምዚ እውን ኣይምገበረን ንሱ እዚ ብልፅግና ዝበሃል ሃይማኖት ናቱ ዓይነት ሃይማኖት ዘለዎም ብዙሓት ኣብ ስልጣን ናይ ትራምፕ ደገፍቲ ኣለዉ ንሳቶም ስለ ዘለዉ ክሕግዙን እዮም ተስታውስዎ ቲቦርናጅ ዝበሃል ወዲያው ትራምፕ ምስ ተመረፀ ንኤርትራ መልኪቱ ትዊት ገይርዎ ዝነበረ ናብኡ ኣይኣቱን ግን እዙይ ዘሎ ናይ ኤርትራ ኣብ ኤርትራ ኣብ ኣስመራ ዝነበረ ኤምባሲ ናይ ኣሜሪካ ኤምባሲ ንክዕፆ ተገይሩ ዝኒሄው እዚ ኩለይ ብቻ ኣሳስርዎ ህዚ እያ እኒሃትና ግዜ እዩ ብቻ ኣብ ኣዲስ ኣበባ ዝኒሄው ብዞም ናይ ኦሮሞ ብልፅግና ኤሊት ዝግበር ዘሎ ህዝቶ ናይ ኣምሓራ ድጋፍ ስኢኖምዎ እዮም ናይ ኦሮሞ ብልፅግና ኤሊት እዮም ህዚ ዝሰርሑ ዘለው ቢልዮነራት ኮይኖም ነው ብዶላር ኢና ንብለኩም ዘለና ብቢልዮን ዝቁፀር ንብረት ዝኒሄዎም ዘሪፎም እዚ እዚ ውግእ እዚ ዘይቀርእ እዩ እንታይ ዳ ኢና ክንገብር ዘለና እንተኢልኩምኒ ኣነ 4 ዓበይቲ ትማሊ ተዛሪበ ነይረ እየ ካብ ኩለን ንላዕሊ ናይ ትግራይ ተወለድቲ ብጣዕሚ ብዙሓት ዝኾንና ኣብ ወፃኢ እንነብር ናይ ወፃኢ ፓስፖርት ዘለና ግን ዓድና ክንርኢ እንደሊ በአዲስ ኣበባ ምኽያድ ዘይንደሊ ብዙሕ ሰብ እኒሄው እዚ ብዙሕ ሰብ እዚ ኣናተይ ኣይኮነን ዝነግረኩም ኣለኹ ብዙሓት እናደወሉ ፅቡቕ ኢኻ ጌርካዎ ናይና ፅቡቕ ሓሳብ እዩ እዚ ሓሳብ ሲ ክትቅፅለሉ ኣለካ ኩልና በስመራ ጌርና ንዓድና እንተንኸይድ በቃ ቀሊል እዩ ነይሩ እናበሉ እዮም ዝድውለይ ዘለው ስለዚ እዚ ክእውጅ ኣለዎ ናይ ኤርትራ መንግስቲ ናይ ኤርትራ መንግስቲ ወፂኡ በቃ ማንም ትግራዋይ ኣስመራ ብወፃኦም ይኹን ብትግራይም ኣንፈት ገይሩ ዝመፅእ ዝኣቱ ዝወፅእ ዓድኹም እያ ውፅኡ ተው ንሕና ሰላም ኢና ንደሊ ምስ ህዝቢ እዚ ምንም ነገር ድሕሪ ህዝቢ ዘፃለአና ነገር የለን ክብል ኣለዎ ተሓባቢእኻ እዚ ከይብሉና ከምዚ ከይብሉና ኢልካ ዝግበር ነገር ምንም ዘዋፅእ ነገር ኣይኮነን ኣይገድፉን ይዳለው እዮም ዘለው ብጣዕሚ ብዙሕ ምድላው እዮም ዘካይዱ ዘለው ምክንያቱም እዚኣቶም እንተዳኺምና እቶም ናይ ኣምሓራ ፋንዶ እውን ክጠፍኡ እዮም እቶም ናይ ኦሮሞ ኣርሚ እውን ክጠፍኡ እዮም ብድሕሪኡና ንጉስ ክትከውን ትኽእል እምበር ሕዚ እንድሕር ንሳቶም ኣሊኦም ብፍላይ ናይ ትግራይ ሰራዊት እናሃለወ ባሕሪ ዝበሃል ኣይትሕዝን ባሕሪ እንተሒዝካ ግን ንዘለኣለም ማንም ኣይነቕንቐካን እዩ ዝብል እዮም ዘማኽርዎ ዘሎ ባሕሪ ንምሓዝ ግን ትግራይ ምድኻም ምጥፋእ ከልክዕ ከምታ ደርጊ ዝገብራ ዝነበረ ትግራይን ለመዳሰስ ኤርትራን ለመደምሰስ ሻዕብያን ለመደምሰስ እናበለ እዩ ዝመፅእ ዝነበረ ኣይኮነን ድዩ እዚ እንትብል ተሎ ግን ናይ ትግራይ ብዙሕ ሰራዊት ቁፅሩ ክንዲ ክብሎ ዘይደሊ ህዚ ናብ ናቕፋ ከይዱ ያው ተሰዊኡ እዩ ከምቲ ኩሉ ሻዕ ዝብለኩም ግን ንኤርትራ ጥራሕ ንምሕጋዝ ኢልካ ክኸውን የብሉን ኤርትራ እንድሕር ዘየሊኣ ትግራይ ኣይትህሉን ትግራይ እንድሕር ዘየሊኣ ኤርትራ ኣይትህሉን ይኸው ንሳቶም ባዕልቶም ይምስክሩ ኣለዉ ናይ ኤርትራ ዘብዐኛታት ዋርድያታት ተጋሩ እዮም ዝብሉ ዘለው ናይ ትግራይ ሰራዊት ኣይብሉን ዘለው ወያኔ ኣይብሉን ዘለው ናይ ትግራይ ህዝቢ እዮም ዝብሉ ዘለው ናይ ትግራይ ህዝቢ ናይ ኤርትራ ሉዓላዊነት ንኤርትራ ህዝቢ ዘለዎ ፍቅሪ ጽኑዕ እዩ
ዝኹለ ዓገብ ዝኹለ በደል ተበፂሕዎ እናሃለዎ እንኳን ህዝቡን ድጋፉ የርአ ኣሎ ብቐሊሉ የቕረይልዎም ንኣና ግን እኩል ዝበለፀ እንዳውም ሳቶም ዝበልዎ ዝበለፀ እዩ ያው ህዚ ኣነ እገለ እዩ ዝበለፀ ዝገበረ እገለ እዩ ዝበለፀ ዘይገበረ ናይ ብልፅግና እዩ ወይ ዋና ዓብይ ጥፋተኛ ተዓዛዓበ ቁፅሪ ሓደ ንኣይ ከም መፍረድ እንተዝብሉኒ ዓብይ ኣሕመድ እዩ ምክንያቱም ትግራይ ኣካል ናይ ኢትዮጵያ እንድሕር ኮይና ናይ ኢትዮጵያ ጠቅላይ ሚኒስትር እንድሕር ኮይኑ ንትግራይ ንዑ ኢሉ ናይ ወፃኢ ሓይልታት እንድሕር ዓዲሙ ንሱ ዓብይ ጥፋተኛ ገበነኛ ግን ከ ኣብ ትግራይ ምስ ኣተው ግን መን እዩ ብዙሕ ቀቲሉ መን እዩ ብዙሕ ደፊሩ እዚ ድሓረ ዝወስኑ ይወስንዎ ንሕና ሕዚ ዝሓለፈ ሓሊፉ እዩ ቀሲልካ ንሱ ክንተሓሳሰቦ ቀሲልካ በቃ ይቕረ ዝበሃልም ዝበደለም ዝኽሕሰሉ ኩሉ ነገር ክመፅእ እዩ ኢልና ኢና ተስፋ ንገብር ግን ካሕሳን ክንብል ተለና ገንዘብ ዘይክኸውን ይኽእል በቃ ህዝቢ እዚ ብሰላም እንተነቢሩ ብሓደ እንተወፅዩ ብሓደ እንተኣትዩ ዘድልዮ ነገር ብምፅዋዕ ገይሩ ኣቑሑት እንተእትዩ እንተውፅዩ ህዝቡ ከም ልቡን ብኤርትራ እናገበረ ናብ ትግራይ እንተኣትዩ እንተወፅዩ ዝለዓለ ዝጥቀም ኮነ ኤርትራ መንግስትን ህዝብን እዩ ብዙሕ ናይ ወፃኢ ምንዛሕሪ ሒዙ እዩ ክመፅእ ካብ ወፃኢ ዝመፅእ ሰብ ህዚ ካብ ተፈላለየ ዓዲ ንኣዲስ ኣበባ እናኸዱ ይምርዕዎ ኣለዉ ብጣዕሚ ብዙሕ ዶላር ኮዩ ዝረክብ ዘሎ ዓብይ ኣሕመድ ብኤርትራውያን ናብ ኣዲስ ኣበባ እናተመላለሱ ካብ ወፃኢ ብጣዕሚ ካብ ቁፅሪ ቆፂርካ ዘይውዳእ ገንዘብ እዩ ዝረክብ ዘሎ ናይ ወፃኢ ምንዛሪ እዚ ክትርስዕዎ ይብልኩምን እና እዚ እናበልኩ ትሸርሖም እዚ እዩ ዝኒሆ ክልተና ንምጥፋእ ዝተዳለወ መንግስቲ እዩ ዝኒሆ ኣብ 4 ኪሎ ዘይምንዓቕ እዩ ፀላኢኻ ይነዓቕን ተጠንቂቕካ መልሲ ምሃብ ተጠንቂቕካ ምድላው እዩ ዘድሊ ንዒቕካ ዝኸውን ነገር የለን ፅባሕ ንርክበሉ ኢና ዝበሃሎ ነገር የለን እናበልኩ ንህዘብ ዝኣኽለኒ ከምዚ እናተኸታተልና ከዓመ ዝገብርዎ ዝሰርሕዎ ዘለው እቶም ፍልፍልና ኩሉ ሻዕ ኣመስጊና ዘይንውድኦ ፍልፍልና ዝሰድሉና ዘለው እናመስገንኩ ንህዘብ ዝኣኽለኒ ክሻዕ ዝቕፅል ግዜ ሰላም ድሓን ዋዕል ድሓን ህደሩ ቻው